بدبختی ءِ سوگاتاں امروز ءِ کوارکاں۔ بدبختی ءِ سوگاتاں امروز ءِ کوارکاں۔ براتے کہ بہ بی دژمن، براتے کہ بہ بی دژمن، صد دژمن کارکاں۔ بدبختی ءِ سوگاتاں امروز ءِ کوارکاں۔ ہونانی درد ءِ آماچ، جونانی بزیں جنگل۔ ہونانی درد ءِ آماچ، جونانی بزیں جنگل۔ شانتل تئی شینزارگ، تیرانی توارکاں۔ بدبختی ءِ سوگاتاں امروز ءِ کوارکاں۔ بالاچ نمیرانے، بالاچ سلاہ بندے۔ بالاچ نمیرانے، بالاچ سلاہ بندے۔ بالاچ مدام کوہاں حقانی شکارکاں۔ بدبختی ءِ سوگاتاں امروز ءِ کوارکاں۔ بکش سنجیدہ ایں سوناں بکتارے۔ لکیراں رند و کرتا صاحب سینگار۔ بکش سنجیدہ ایں گوشتی ملا ستراں بکتار۔ اے عروفاں رد بکن چو در۔ یعنی سہتی تئی چاہ انگت تیار نہ۔ مارو دل ءِ درد ءَ کشت و ایر کو۔ دوشی بٹ ءِ نوکار و بس انت۔ بختاور۔ تنگہ چاہ تیار نہ انت، تو اشتاپی ئے۔ اگاں تو اشتاپی ئے، چار دانہ ناہ برو برو۔ کلندر جتگ گوں جنینیا۔ روچ نیم روچ ءَ تنگری تئی چاہ تیار نہ انت۔ انگہ من گوشی چار دانہ ناہ برو برو۔ چوشیں کہر کپتگیں جنین۔ یعنی سہتی چاہ ءَ تو تیار کو۔ آئی۔ امل جانگا واب ہے۔ آئی پاد اتکا چمے شودگا ایں۔ برو راہ دے گوں، مئے واب ءِ ٹیم نوں رستا۔ شر۔ او امل جان، بیا چاہ ءَ بور کہ آپ ءِ ٹیم بو رستا۔ پیداکوں۔ بچہ امل جان، تئی ماتا انچیں وشیں چائے گراستا۔ و دل نہ گوشی من ترماسا و یلہ بدیں، بلے چو کہ منی آپے ٹیم و رستا۔ بلے کمل جان، من تو چاہا بور، من روگا اوں۔ وہد و بے ٹیم بے، تو گڑا چاہے بور پدا بیا۔ شر من پت۔ یا اللہ۔ اے و چمپل نوں سستگاں۔ پیشا وانگا بلوچاں آورت و بہا کو۔ مرچاں و نیاراں۔ اوہ۔ یا اللہ۔ بلے من دوست و عزیزاں، بلے من دوست و عزیزاں، من مدارے، من مدارے، ما وتی پون وجہ، من مدارے، من مدارے، ما وتی پون وجارا۔ بالاچ کے بگو مرچی میں آپ ملک کے سرا بیا۔ شر من چوک۔ امل جاو دیر کو، آپ ٹیم میں و رستانو۔ بیا، بیا، امل جان، تو اتکے؟ ای منی پت۔ بچہ امل جان، تو مشتی کاہ برن، ببر و پسانی دیما دے۔ ہشکیں ڈکا بستگا، مارا دعا و بدو کنا۔ بلے انوں برو، چو نبی کہ تو پدا دیر بکنے۔ آپ ٹیم بو رستانو۔ بلے ابا۔ امل جان، دیر نہ کنے۔ سلام علیک۔ وعلیک سلام جی۔ چونے ناکو؟ ڈڈے، ٹیٹے، برابرے؟ طبیعت وشیں؟ شکریں۔ بچہ امل، تی پت کجائیں، دیریں درا نبی؟ ناکو، من پت ملکے سرائیں۔ شر، ابی وشیں؟ وشیں ناکو گڑا۔ سلام علیکم واجہ ناگمان۔ وعلیکم السلام۔ چونے واجہ، تو جوڑے؟ ڈڈے، تئی طبیعت وشے؟ شکرے۔ شکر بباتے تو۔ دہکان دل وش، دیر تو گار بوتگے۔ چم پہ تی چارگا مرادیگ بوتگاں۔ من ہم لوٹتگ تی چارگا بیاہاں۔ دنیائی کار بازاں، آہگ نہ بوتگ۔ ہئو، تو راست گوشے۔ مردم انچو گوں کاراں دست گٹ انت، من ترا چی بگوشیں؟ دہکان، اے پیش کجا آورتگاں؟ اے شریں ریدگیں پیشی۔ یلہ دے پیشا، چمود اتکا کہ ریدگیں پیشی۔ تو زانے اے پیشان من چہ کجا آورتگ؟ چہ تابران ہم آورتگاں۔ دہکان، ما یک روچی پیشے برگا سوراپی بناپا شتگوں، بلے شریں پیش نیستا۔ دہکان، تو و کندینے، نزیکا شریں پیش کجیں؟ چمودا اتکا منی پیشی زانہ دیتگاں۔ کن دستا وتی، پیش انت کندینے منی۔ ہرچی گندے تئی دل مانے۔ دہکان، ہما انت کہ من تابرانا شتگوں، اے پادانی درداں پہ من واب حرامیں۔ دہکان، آ دگہ وقت اتاں، ما پہ اولیما دو شپ و دو روچے راہا شتاں۔ دہکان، ما و نوں کپتہ کاراں، میگا نوں دور روگ نبی۔ دہکان، تو نشتگے من سران بی۔ تو کجا روئے دلوش؟ منند من تو گپ و ترانے کناں۔ دہکان، گپ و بازاں، ہچبر ہلاس نباں۔ انشاءاللہ پدا تی چارگا کائیں۔ اللہ ء میارے، گوارا سلام کن۔ وعلیکم سلام۔ امل جان و دیر کو، آپ ء ٹیم بو اتکا رستا۔ امل جان تو اتکے؟ ای ما اتکوں۔ تو دیر کتا شنکوں۔ من پیداک اتوں، راہ من بالاچ دی، کمو جلتوں۔ پمیشہ دیر بو۔ امل جان، تو ہمدا منندی پیشاں پٹ کن، من باریں آپا چارینو کائیں۔ برو۔ داری کہ آپا مکپیت تو ما حیران مباں۔ او، امل جان گروک انچو ڈب بیتا وا۔ مارا پک کنگ ء تکلیف کن۔ او بکا وا ڈب انت۔ مرچی من دہکان ناگوئی آپا پچو کہ ایشرا کلام بجا، ہر روشی آپیں۔ منی و اسپس مرتی کلندر ایشرا بجا آپ۔ یہ شو من چو ڈب بیتے کہ منی و ہم بی۔ یہ کجے شو یہ تو میمے متی دیمگا بندی کن۔ تو بوتوس۔ ترا کلام بلی پیٹی آپی نہ رو۔ من آپ مزان۔ یہ کادوے نہ بو ایشرا کلام ہے۔ ترا کلندر نہ جنگو ناگوئی چومے۔ شازی آدالیں پاگا وتی کوریں چماں کہ منی آپا پدا انچو ڈبی گھٹی مئی۔ مجا پدا ما آئی دیمگا بندی۔ مرچی بے ما گڈا بردار نہ تو سرار نہ پروشتو۔ کلام جتگ۔ ملکی ہمیش تباہ کتانی آڈالا۔ تئی آپ ءَ را گون ایں۔ بجن ئے دپا نہ ئے تو ساری ہلاس بی۔ مرچی آپ ءَ را چون ایں؟ من بارے رے چارین ئے آپ ءَ پدا۔ قلندر، اے آپ ءَ را منی کئے پک کتا؟ شہبانز اشرا بجنات۔ شمارا بجنات۔ آپ ءِ دزی۔ تئی ڈگاراں پر کنے۔ منی و ڈگار تنا مرتگاں۔ آپ ءَ پک کتا۔ منی جند منی آپ ابو۔ مائی بردے مائی سرے تہا نجا۔ آپ ءَ دمپ سا۔ ایشرا کلامی ناگوا بجنا، من انو پکوشی پدا بست۔ منا گڑا چی گوشاں؟ کادو، قادر بخش۔ ایشرا کلام جا منی پدا بچو کئینو۔ تو کجا روے؟ کلام جتا منی اسپوس مرتا، ہر رو تئی آپیں۔ ہر رو بیا ہمیشی آپیں۔ دنیا چپی کتا ہمی آڈالی ناگو۔ ہر رو بیا ہمیشی آپ۔ تو مزنی آپ جہلی جو پورا یوکا تئی ایں۔ ہاں، مارا جانا بھی۔ میں ایک دو گھنٹہ ہی